بسم الله الرحمن الرحيم القارعة ما القارعة وما أدراك ما القارعة. دي سورة القارعة ذکر چی پدی صورت کی لفظ دا قارعہ مراد تیر حادثہ او واقعات قیامت تا دی ذکر دی. دا صورت پکی صورت تی دا ہجرت نا اولان دی نازل شوی دی اعتبار دا ترتیب قرآنی سرا یوصل یو دی او دا نازل دو پلحاظ سرا دا صورت تی رشتم دی. پدی صورت کی یورکو یولس آیتون دی. پدی صورت کے احوال دا قیامت ذکر کی گی چا قیامت پر آزی بیاد انسانان حشر ذکر کی چی دی بڑا خوارو ورو پتنگان پشان خوارو وارا روان دا قیامت پر از دا غرون حال بیانی گی چی پشان دا وڑے اتلشی ہوئی بیاد اعمال و دا چاہتا لچدر نشوا و پا خوشالو کی او دا چاہتا نیکیت لچدر نشوا اسپکشوا دا انسان بہاویہ جہنم تلش او دا جہنم سخت سختی تبلش. نو فرمائی القارعات مل قارعہ تکون کی غبن لرا مل قارعہ اغشی سشیدی اغا تکون کی امادراک مل قارعہ تا تسپتا دا چا تکون کی سشیدی یوم پا غورت باندی یکون الناسو چشی و خلق الفراش المبتوتی پشان دخبرو برو پتنگانو وما ادراک مل قارع و تادس پتدا چدا تکون کی وگن لرس شیری یوم پا غورت باندی یکون الناسو چشی و خلق کل فراش المبتوتی پشان دخورو ورو پتنگان و تکون الجبال کالعین المنفوش او شیغرنا پشان دوڑے ادل شوی فاما من دخلت موازین پر سر چاکس چدرانشی داغت لادنے کیفو وفی عیشت الرادیہ دیب پجند خوشارو کیوی اما من خفت موازین چاکس چداغ اعمال تلادنے کے اغس پکشی اما من خفت موازین چاچا آکس داغتل دنے کیس پکشی فاموہو حاویہ دفار پکانا جہنم جو مادرہ کمائیتا تسپر چرا حاویہ سشیر نار حامیہ تا بل اور دے